انتشار المهلوسات والمخدرات والمؤثرات العقليه. تخيلوا خوتي انه داخل في العالم التقني كاين افراد تقنيين يبريباري لك طياره وهو مسطول او هو كالي الكاشيات. هذه حاجه منتشره كثير في القواعد الجويه العسكريه في الجزائر، تحت نظر القياده وتحت علم القياده، لانه حتى القياده كاين فيهم اللي يتعاطى المخدرات ويتعاطى الكحول، وكلهم يتمشوا بالعقليه نتاع طفي الضوء ولا اضرب بالنح. على بالهم باللي انه الافراد نتاعهم يتعاطوا المخدرات. ورانا جايين في الموضوع في نقطه اخرى. ثانيا، الجانب العملي. في الجانب العملي خوتي، شوفوا معنا هذا السيد، هذا النقيب مصباح منور. هذا النقيب قائد طائرة، سنة الفارطة 2019 حط بالمروحية نتاع الدرك الوطني بلا ما يفتح عجلات الهبوط. خطأ بشري رهيب تسبب في خسائر مادية معتبرة في المروحية، أيضا أنه تسبب في تهديد سلامة الطاقم اللي كان راكب معه. مصباح منور ما زال يزاول مهنة الطيران إلى يومنا هذا. كي تجي تفتش على هذا النقيب من وراءه، تلقى خوه هو المسؤول عن مكتب التكوين والتربصات، كما أنه هو اللي رسله يدير تربص طيار في بريطانيا. لما نتحدث على مصباح منور أو هذا النقيب، غادي نلقاوه مجرد نقطة من بحر من عالم الوساطات والمعارف. علاش؟ نروحوا المدرسة العليا للطيران في طفراوي اللي كان حاكمها الجنرال بومعيزة، اللي راهو قائد سلاح الجو الآن. نلقاو أنه باش تدخل كطالب طيار في مدرسة العليا للطيران بطفراوي لازم لك سلالة نتاع معرفة، لازم يكون عندك باع طويل في المعرفة. هذا هو الشيء اللي خلى الجنرال بومعيزة ينتقل من قائد مدرسة إلى قائد سلاح الجو بدون ما يفوت على قيادة الأركان أو بلا ما يدير l'état-major. كما أنه هذا بومعيزة كان متسبب في هلاك العديد من الطيارين بسبب الإهمال والسرقة والنهب والفساد داخل هذه المدرسة، على غرار الجنرال بوغستور، القاعدة الجوية تاع أم بواقي اللي طاحت له مؤخرا طائرة وكأنه لا شيء حدث. نقطة أخرى في الجانب العملي، ألا وهي الغش وتضخيم عدد ساعات الطيران. تخيلوا خاوتي أنه هادو les pilotes باش يطلع من مساعد طيار إلى طيار أو طيار قائد أو طيار مدرب لازم له عدد معين من الساعات. واش يديروا les pilotes نتاعنا؟ مش كل، لكن الأغلبية نتاعهم، أنهم يضخموا عدد ساعات الطيران. لما يخرج في مهمة المدة نتاعها مثلا ساعتين ونصف، هو لما يدخل يسجل أنه طار 3 سوايع، وهذا ما يترتب عنه الدخول المبكر للطائرة إلى.